علی ابن یقطین لکھیندے، میں جو ڳیاں تاں پرے توں گھن کے گروہ مچا پئے، پکڑو، مارو، پکڑو، مارو، زیادتی کیتی اس، پکڑو، مارو۔ میں قریب ڳیاں، میں آکھیا حال کیا کیتے اس؟ آہدے سئیں، اے آخری نبی سݙویندا ودے۔ اے ݙیکھو، آخری نبی سݙویندا ودے۔ ایندی جرات ہے جو آخری نبی دی دعویٰ پیا رکھیندے۔ ہیکوں مار کٹ کے کݙاہیں کہیں کمرے دے وچ بند کیتا۔ علی ابن یقطین لکھیندے، میں اتھوں کمرے دے وچ جالا ہا، جالے چ ونڄ کے اوندے کولوں پچھا ہے۔ ایویں نہیں، میں نبوت دی دعویٰ نہیں کیتی۔ میں معجزہ سݨائے میݙے۔ اے معجزہ سݨائے، ایں جرم وچ میں پکڑ کے اتھائیں ڈھکیس چا۔ کیڑھا معجزہ سݨائی؟ او آہدے، قافلہ پیا ویندا ہئی، مولا حسین علیہ السلام دی سانگ ہک جا تے کھڑائی ہانے۔ ول اتھاؤں چا کے او ٹر ڳئن، میں اونہی شے کوں احاطہ ݙے کراہیں، صفائی ستھرائی کر کے اوں شے دی مجاوری وی کیتی ہم تے نماز وی شروع کر ݙتی ہم اتھاں۔ میں جرم ایہو کیتے۔ ہک ݙینہہ میں نماز پیا پڑھدا ہم، نماز پڑھ کے میں فارغ تھی ٻیٹھاں یا ہک شخص آئے، مینوں آکھیس اٹھی۔ میں اٹھ کھڑاں۔ آن پان اچ مینوں مدینے پہنچائے سا، مدینے والی مسجد، مدینے والی مسجد اچ نماز پڑھائی ہے۔ نماز پڑھی سے، تعقیبات، ہر شے، دعائیں منگے سے۔ ولا مینوں آکھیس اٹھی، میں اٹھی کھڑاں۔ ول مکے پہنچے ہیں، کعبۃ اللہ دا طواف کرایا ہے، اتھاں نمازاں پڑھے سے، تعقیبات، واجبات، ہر شے پڑھ کے دعائیں منگے سے۔ مینوں آکھیس اٹھی، میں اٹھ کھڑاں۔ ولا ایں جا تے پہنچائے سے جتھاں احاطہ لڳا پیا ہا۔ میں ایہو معجزہ امام محمد تقی علیہ السلام دا سݨا، میں نبوت دی دعویٰ نہیں کیتی۔ نبوت دی دعویٰ میں نہیں کیتی۔ لہذا توں انہاں نوں آکھ، اے آہدے سی، او لکھ ݙے۔ اتھائیں ٻہہ کے میں لکھ ݙتے۔ اے چا کے ڳئے، ونڄ کے اوں ملعون کوں زبانی وی سݨایس، لکھا وی ݙتس۔ لکھا ݙتس، زبانی وی سݨایس۔ تب تک اے ڈھکیا پئے۔ علی ابن یقطین اوندے نال ڳالھ ونڄ کیتی ہے نا، تو او آن پان اچ مدینے چوں ولا مکے پہنچیندے، مکے چوں ولا شام پہنچیندے، او اونکوں آہدے، علی ابن یقطین، جے اتنی امام ہیندے کوں طاقت ہے، تاں ولا زندان اچوں کیوں نہیں سی کڈھویندا؟ آوے، زندان اچوں کڈھواوے۔ اینکوں جواب ݙتے نے علی ابن یقطین کوں، اے اپݨے آپ کوں آہدا آندے، ونڄاں اس قیدی کوں ونڄ کے آکھاں، اللہ تے بھروسہ رکھ، خالق کل شیء قدیر ہے، او تیݙی مدد کریسی۔ توں انہاں دے اتے بھروسہ نہ رکھ، اے منیندے نہیں۔ ایویں کر کے میں واپس ولیاں، اس زندان دے قریب پہنتاں یا ہجوم متا کھڑے، قیدی بھڄ ڳئے، قیدی کوئی نہیں، قیدی بھڄ ڳئے، قیدی کوئی نہیں۔ واہ واہ۔ قیدی کوئی نہیں، قیدی بھڄ ڳئے۔ واہ۔ قیدی بھڄ ڳئے، قیدی کوئی نہیں۔ آئے، میں آ ڳیا، میں وی ݙٹھے، کیا ہے؟ قیدی کوئی نہیں۔ دیواراں، اچھا، دیواراں اونویں کھڑیاں، تالے، تالے اونویں لڳے کھڑے۔ کوئی در دروازہ کھلیا ہویا، کجھ وی نہیں، سارے اونویں کھڑے، محفوظ کھڑی ہر شے۔ قیدی کوئی نہیں۔ آہدن نہ، قیدی کوئی نہیں۔ ہر شے محفوظ کھڑی ہے، قیدی کوئی نہیں۔ امام امام ہوندا ہے نا بابا، امام تے امام ہوندا ہے، قیدی کوئی نہیں۔ دروازے موجود ہن، تالے موجود ہن، چھتاں موجود ہن، دیواراں موجود ہن، قیدی کوئی نہیں۔ میں سال بعد ول میں اپݨے کمیں ڳیاں شام۔ شام موڑ کٹیندا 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 نگاہ ماری ایم، اوہو قیدی اوں چوراہے تے ٻیٹھے، تکیہ بݨائی ٻیٹھے، اتھائیں او ٻیٹھا عبادت کریندا ہے، نماز ٻیٹھا پڑھدا۔ میں اونکوں پہچاݨا ہے، اوں نے میکوں پہچاݨا ہے۔ میں پچھیمس، کیویں آزاد تھئے؟ آہدے، جیویں مدینے دی زیارت کرائی ہس، جیویں مکے دی زیارت کرائی ہس، ایویں آزاد کروایس چا۔ ایویں آزاد چا کروایس۔ ولا اتھائیں میکوں چھوڑ ڳئے۔ اس ویلے علی ابن یقطین آہدے، زیدی مذہب رکھیندا ہم، میں اوں ویلے کلمہ پڑھے، میں شیعہ تھیا اس ویلے۔ امام دا معجزہ ݙیکھ کے میں شیعہ تھی ڳیا۔ امام امام ہوندے بابا سائیں۔ کہیں امام دے پچھوں، چنڳے دے پچھوں لڳ، اے جیڑھے ہتھ دے امام بݨائی ودے۔ آپ جواب طلب ہوسن، جوابدار ہوسن، تیکوں کتھوں جنت گھن ݙیسن بھائی؟ ہیں؟ جنت جیکوں دیوار دے پروں پتہ نہیں تے کیا پیا تھیندے، ایہو تیکوں جنت کیا گھن ݙیسی اتھائیں؟ ہک صلوات پڑھو، صلوات پاکاں دی۔